وغادي نشوفو في الشابيتر التالي موليكولير. كريستو موليكولير غادي ندرسو فيهم لا ستركتور ديال لا كلاص، يعني غادي ندرسو الماء في الحاله الصلبه H2O ا ليطا سوليد. دونك هنا خدينا اون ايدي جينيرال على الكور، على البارتي كامله ديال الكريستالوغرافي شنو غادي ندرسو فيها، يعني مازال تبعنا شويه ديال الخدمه. الور دابا لاش غندوزو ان شاء الله، غادي ندوزو للشابيتر الثاني واللي هو لي كريستو ايونيك على بركه الله. الوغ شنو هما لي كريستو ايونيك ستادير كيتكونوا من ديزيون ايونات. الايونات فيهم جوج على حسب الذره شنو طرا ليها. لاطوم ملي كتكتسب ان الكترون تعطينا انيون، وملي كتفقد ان الكترون تعطينا كاتيون. انيون كنرمزو ليه ب ا موان، كاتيون كنرمزو ليه ب ا بلس، والاتوم كنرمزو ليها ب ا. فكل ذرة فقدت كتشحن بوزيتيفمون، كل ذرة اكتسبت كتشحن نيجاتيفمون. دونك كنركزو على لي زيون. دونك lorsqu'on parle d'ions on parle d'une notion fondamentale ماشي غير en chimie minérale mais حتى chimie organique. C'est la notion de l'électronégativité. Donc غادي نديرو رابيل على l'électronégativité باش ندخلو في la première structure. Donc شنو هي l'électronégativité؟ L'électronégativité c'est tout simplement فاش كيكون واحد جوج وليدات كيلعبوا وبيناتهم واحد الحبل، هاد الحبل فيه عقدة، كل واحد كيحاول يجر الحبل اللي عنده. انا واحد لا بيرسون ا بي، دونك الا كانوا هادو متساويين الفورس دو ا تساوي فورس اكزيرسي باغ لا بيرسون بي، كنلاحظوا ان العقده كتكون في السونتر، يعني ما كتنتمي لا لهذا ولا لهذا. هاد الحاله كنقولوا ان لا ليزون الي كوفالونت. باغ اكزومبل لا ليزون ما بين الكربون والكربون، الالكترونات تيكونوا الوسط، دونك كنقولوا ان هاد لا ليزون هادي الي covalente. C'est-à-dire que l'électronégativité de C كتساوي l'électronégativité de C. Donc شنو هي l'électronégativité؟ L'électronégativité هي la tendance d'un atome à attirer vers lui les électrons de la liaison. قدرة ديال واحد الذرة على انها تجبد لعندها الالكترونات ديال الرابطة. دونك هنا فهمنا شنو هي لا ليزون كوفالونت. لا ليزون كوفالونت فوالا جوج اشخاص عندهم نفس، جوج ذرات عندهم نفس القوة، يعني الالكترونات تيكونوا في السونتر. دابا غنشوفوا لا ليزون ديال الموضوع ديالنا واللي هي لا ليزون ايونيك. الور شنو هي لا ليزون ايونيك؟ سي تو سامبلومون نرجعوا للمثال ديال جوج الاشخاص كيجروا واحد الحبل، مي سيت فوا واحد كيغلب الاخر. دونك نقولوا واحد انه قوي على الاخر. Voilà, donc la force de la personne P est supérieure par rapport à la force de la personne A. Donc on dit que l'électronégativité de A est inférieure par rapport à l'électronégativité
de P. Un exemple. تخيلوا معايا هاد الجوج اللي كيتجروا هما ال Na مع ال Cl. بيناتهم واحد لا ليزون. دونك ال Na عاطي الكترون ديالو و Cl عاطي الكترون ديالو. كنلاحظوا ان الالكترونات كينحازوا لجهه Cl. دونك الالكترونات كيتجهوا في الاتجاه ديال Cl. في هذه الحاله شنو كنقولوا ان لا ليزون اي كوفالونت. دونك هادشي كينتج عليه. دونك هنا اول حاجه كنلاحظ انه كتكريا ليا واحد لا بولاريتي جايه من بول قطب. كاين بول موجب قطب موجب وقطب سالب، بول نيجاتيف وبول بوزيتيف. دونك هنا هذا كيتشارجا دلتا موان شارج بارسيال دلتا موان، هذا شارج بارسيال دلتا بلس، يعني كيبداو يبانوا ليا الشحن. بار كونتر دونك بعدا لا ليزون ايونيك لي بولار قطبيه، عكس لا ليزون ايونيك لي بولار. La liaison covalente, elle est comment? Elle est apolaire. يعني ما فيها لا بول نيجاتيف ولا بول بوزيتيف. D'accord? Donc, la liaison ionique fait une polarité. Alors, c'est pour cette raison, toutes les structures que nous allons étudier, dans le chapitre, ont une polarité. Donc, on va commencer la première structure CSCl. On va voir qu'elle a CS plus Cl moins. NaCl, Na plus Cl moins. ZNS, Zn2 plus S2 moins. CaF2, Ca2 plus 2F moins, etc. Les structures, ce sont des structures, ce sont des ions. C'est pour cette raison qu'ils sont des cristaux ioniques. Voilà. Donc, l'introduction, donc je vais effacer tout. Je vais entrer dans la première structure ionique. Bien sûr, il y a un question. Pas de question, ok, nous. Donc, la première structure que nous allons étudier, c'est la structure chlorure de cesium. Donc, bien sûr, cesium, c'est l'élément CS du tableau périodique. Chlorure, c'est l'élément chlore du tableau périodique. Et bien, ur, une charge négative. Une charge positive. Donc, CS plus. Cl moins, CS plus. Donc, il y a de la structure chlorure de cesium. C'est tout simplement Cl moins, il occupe les sommets. Au CS plus, il occupe le centre de cube. Voilà, juge ديال المعلومات. Il a عرفتهم غنعرف نرسم la structure. Donc il ne reste maintenant que de dessiner la structure chlorure de cesium. Donc je vais dessiner un cube dans lequel les ions Cl- vont occuper les sommets. Donc